إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا۔ بے شک ہماہاں کہ ایمانش آورتگ و نیکیں کارش کتگ، الما جوڑ کنت آہانی واسطہ مزنیں مہربان محبت۔ فإنما يسرناه بلسانك لتبشر به المتقين وتنذر به قوما لدا۔ نی بے شک کہ ما اے قرآن آسان کتگ پہ تئی زبانا، تاکہ تو مژدہ بدیئے پہ ہمشیا پرہیزگاراں و پہ ہمشیا بترسینئے مڑوکیں مردماں۔ وكم أهلكنا قبلهم من قرن هل تحس منهم من أحد أو تسمع لهم ركزا۔ و چے قدر ما ہلاک کتگ چہ آہاں پیسر بازیں امتے۔ آیا تو گندئے چہ آہاں یکیا، یا تو اشکنئے آہانی اینچکیں توارے؟